حاولنا أنا لومي عشان كنتي بحضرتها بزي لومي كتصحف وعلى مالكو نايلو ما أنتو عشان باستور يوناتان حاولنا لما أنتي لعبة عملتن إمداتن بحفشو نعنا الإقتراوية نعاقرنا نتحجز خيط اللو كنتات كا عمل كتو نابين قلتو نقايد اللو عاقرنا بنا كنتاتنا وطا بحفشو نعو عمل كتو سفح لغة كابتن مكروز تبقسو من أستمهروه بناي كور حاولنا باستور يوناتان حاولنا قلتنا عروض كتبينا عروض كتايانا قبل ما قدينا بخبرات كان كل ساعة لو ما عندو نقريبنا قبل كاسا عارف حزبي إرتران هجر إرتران بملكت ذاتي كان تدخل شعبون بوليتيكاوي عن المنزل مرحت هيمانوتات من المنزل ولك أزيغاتات من المنزل كإلاتات مهورات من المنزل لومون غاشانا نقربون كذانا مرحتان تاي عبتاي هاي مونوتات جو نتمشكل خام عارف لينا بحثش زيادة ونصوم الكتب وكالتنا جمنتات لومون عبتكي ناقرنا مدرخ بإرتراع وضعه مدرخ سلايون مجمع سياس عطيو موضوع مدرخ تتنا سلام إثيوبيا كنت قدمنا عم قليلا نياتاتي لازم تسلام تبقى مش أبي أنت تعيما متى مالتي لحد نريا لو ما عندي حاولنا عشان قلتنا ملكت عبني حتى تمليسك غير هو سمع كارلو مو خبرات حوات نقولنا كحل فوكمه نابغاشانا حجون مقع دعان مصاها ادمنا اخبيرك كبر حونا باستور يوناتان بشمين بشم كلهم تساتفتين تخاتاتفتين نايزرومن كمون بفلاي اما حاترتين نايزروم نزيكون نفقوخون تقاديسهم كله تي حجراوي بايتو نخلو زما أكل بايتوك خونا لو خاب زبلون زبرو لو تعرين نامسكونكو إجر مجدي نتمدرخ إن قتنا قت فولي نيجي للعلم اللي حيبان شيء حال خلنا نعطينا بشو كلهم عدوم تسعة تلو نامسكونكو نابقتنا كجتة معها زيناون قتنا حيبان شيء thank you يغني لي كمون جزانا كلهم مجمرتا يقريتانا حتت تي سقع لكالنا تي ببالتوك بقطعن سنة تراخيبو استمهرو كهبنا نشتي قرب كابتي زلو تنهرتي كافلنا إنا حسيبنا كل جزيتي تكنيكال بروبلم ديتس أبهاي نقر سلزقات امكن كابتي زدلنايو خوانا نايكالن بمهنياتكا بتليفون كنا محرالفو نفتنا لنا مالتيو باستر يوناتان حروي أنا خاب فولت أن رأسي على 14 عامات تعلني أب كفولت أخرله أب حانتي بيت كريستيان ناي إمنات أقرقلوت تهب نبوزحات من إسيات عزخونت نبوزحات إرتراوين تسفى عزخونت برهان سماي تباهلا أب تفلت بيت كريستيان كأندي أقلقالن باستر نايت بيت كريستيان كوينو وانجلاوي تعشو أقلقلوتو كهب كله فولتو أزيو مقلول حاونايو مقلول إرتراوي نايفلنا سب كم حقي فيك الأملاح سقعتي ذكرله كم زلوا بتكبر كسرحلو كنبرلو زفتن أو بقوم عينت بهاج زلوا حاوي لذي نزي حجوز الله لو كدتات ناي إمنات جل مسألة النفع نهزبي كابتعاقني تازلات نفلت أتيك كافل سجمي باللين كابزبل صبق سنة دليت تبقيسو لما عمتي أستمروا هبنا مثلا ممكن أترفي بلو كابزبل على التداخير من الله كيف دل السوزيادة هقول صيو باستريناتان سها مثلا على 5 لنا حكي
الله بتاعي اوكي ስለዚህ በቃ ሽምካ ፈሊጥካ ከም ትልሙድ ና ፕሮግራምና አጥሩ ኸዲና ሕጽር ዝበለቲ ሰዓት ፈልጦ እቲ ተመክሮ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ይኹን ኣብ ወጻኢ ኣመንቲ ሕዋትና ኤርትራውያን ከመይ ትናብኦም ከመይ ሓልፎለው ኮታከል ትሰቀረብካሉ አርስቲ ጌርካ زي ዝካባተለካ ዘሎ ክትብለሉ ይደሊ ክትበከታተስተብለሉ መድረክና በኻገርፎ ቴንክ ዩ حاضر اوكي يغني لي هايله كانت كلها فمون يغني لي هايله يغني لي ثلاث مسوي عم تقول لا غني يغني لي مسجد سلام نقول لكم يكون اطرانا حاتي او خاطر نقرام زلهم ابزي ما حدزي مساحتكم لو متحوسه قال حسب كافلكم الذي أدل استزاعكمني أدل مثل جبركم لي كي مسجونكم حل فايفتني يا غري تزلوا كل خناتات كم دكاجر كم ديجاتات عارف تزلنا يا خناتات وراتنا ناجراتن تصور نقولاتنا يبصحنا كونو يسمعني أنا ونكم حدا إسرائيلي ديجاج يعني حاوهم كابتن خافكم سمعكم تمساسل زخونه صور تمساسل زخونه امزا زعوا زبنا يكون زعوا زخونه يكون زلخون زلخونه تاعنا هاجنا يسمعني يوم على الفلزي انا وناوزي ابز ما عاد مسحاتكم تتنبيره قال حسابات كافلكم زرخوا عاد حدا حسابات كافلكم دلي تقندي ብዙሓት ፈልጥዎ ይግባእ ዝብሎ ሓሳባት ጽሙቕ ዝበለ ሓሳባት የካፍለኩም ከምታ ኣድማ ቢሉ ሃይለ ዝበሎ እቲ ቴክኒካዊ ዝኾነ ነገራት ከምቲ ዝሓሰብናዮ ኣፍቂድልና ብጽቡቕ ኣገባብ ግልጽ ዝኾነ ስታይል ድምፂ ንኻትኩም ክሕወስ ዘይምኻለ የቐሬታ ሓስበቱ ብተመሳሳሊ ኣገባብ ምናልባት ክንድምንታይ በዚህ አገባብ ከይድ ምክእል ርግጠኛ አይኮንኩን ግን እንደና ይደማ በንጹህ ተሰማን ለሁም ርግጠኛ አይኮንኩን ይሁን ዳም ዝቅ አለኒ ድምጽዋ ብላ አቢለ ገራ ሐሳባት ስማ ሆነ ሐሳባት ከካፍለት ኖሚ ፍትኔ አብካለ ጊዜ ሆነ ነገራት ዘለስ ተገማስ ድማ ምሳአለን ነው ተመሊተ خاله ጊዜ አብዝማ አድኹም ተጸምቢረ ተመሳሳለ ሐሳብ ከካፍለኩም ቃል ከአፍቱ ሰጡ ማለት ነው ባር እቲ ሐፈሻው ሁነታት ከኩላታ እንፈልጦ አብ ኤርትራ ከማንም ዜጋ ማለት ነው አብ ኤርትራ ዘሎ ክርስቲያናት ለአረና ወኪለ ይخزارብሎሚ ምሳሐኩም ተጸንዲረ ዘለኹ ወንጌላውያን ሐፈሻው ዝኾነ ሽም መጸወዒ ወንጌላውያን ዝብል ቃል ወይ يعني ኢቫንጀሊካል ዝብል ኣብቲ ወንጌላውያን አብያተ ክርስቲያናት ዝበሃላ ቤተ እምነታት ማለት እዩ እቲ ወንጌላዊ ወንጌላውያን አብያተ ክርስቲያናት ሓንቲ ቤተ እምነት ጥራይ ኣይኮነትን يعني ሓንቲ ዲኖሚኔሽን ጥራይ ኣይኮነትን ተፈላለያ ዲኖሚኔሽናት ኩላተን ኣብ ትሕቲ ናይ ፕሮቴስታንት እምነት ሰዓብቲ ኮይነን ኣብቲ ኢቫንጀሊካል ዝበሃላ ወይ يعني ወንጌላውያን ዝበሃላ ተፈላለየ ገለገለ ቁርተይ ናይ ሓደ ኣነ ኣሰራርሓ ምስል ላይ ናይ ምሕዳር ምስል ላይ ገለገለ ቁርቴ ከማ አይነት ምስል ላይ ዘለወን ዲኖሚኔሽንስ ወይ يعني ቤተ እምነታት ይን ማለት እዩ ስለዚህ ኣነ መበቆለይ ካብ ገዛ ከነሻ ኮይኑ ኣብቲ መንእሰይ ኮይነ ኣብ ሃይ ስኩል ኣብ ዝነበረ ኩሉ እዋን ግን ኣብቲ ናይ መንእሰያት ኣብ ኢትዮጵያ ኮሊዳ ዓበ ሬታ ሽመይ ታሊኩም አሎ ግን ፓስተር ዮናታን ሕሩ ይባል ካናዳ ይዝቅመጥ ከምዛ አድማዱ ዝበሎን ስውን ኣብ ብርሃን ሰማይ ቤተክርስቲያን መጀመሪያ ያገልግል ነይረ ሕጂ ድማ ኣብ ከረንቲዮን ቤተክርስቲያን ትባል ቤተክርስቲያን ድማ ያገልግል ኣለኹ ማለት እዩ ኣብ ማእከል ከተማ ቶሮንቶን ከም ድማ ኣብ ሚሲሳጋ ካብ ቶሮንቶ ኦፕቲውስ ኢልካትሪክ ከተማ ማለት እዩ ስለዚህ ኣብ ዘን ክልተ አብያተ ክርስቲያናት ያገልግል ኣለኹ ኣብ ዝዋን እዚ ምስኡ ድማ ምስካልኦት አብያተ ክርስቲያናት ኣብ ሙሉእ ካናዳ ሕብረት ዝናለና ኣብ ሕብረቱን ኣብ መሪሕነት አባል መሪሕነት ኮይኑ ያገልግል ኣለኹ ምስኡ ናብ ዝኸትም ከባቢውን ከምኡ ሕብረት ኣለና ማለት እዩ ናይ ሕብረት አብያተ ክርስቲያናት ናይ
ክርስቲያናት ማለት እዩ ስለዚህ ብዙሕ ሰብ እቲ ብዛዕባ ክርስቲያናት ይእሰሩ ወይ ከዓ ይስገጉ ከም ዘለው ጥራይ እዩ ሓፈሽ ሆነ ሓበሬታ ዘለዎ እምበሪ እንታይ እዚ ኩነታት እዚ መዓስ ጀሚሩ እንታይ ኮይኑ ኣብ ምንታይ ኩነታት ይበፅሕ ኣሎ ሕጂ ከ እንታይ ይግበር ኣሎ ዝብል ኣፍልጦ ብዙሕ ሰብ የብሉን ስለዚ ብዛዕባ ቁርብቲ መእተዊ ምሳብክኹም መርገፅ ናይ ቤተ ክርስቲያን መፅሓፍ ቅዱሳዊ መርገፅ ኣነ ዝኣምነሉ ወይ ከዓ ኣነ ዘገልግላ ቤተ ክርስቲያን ወይ ከዓ ቤተ እምነት ተኣምነሉ መርገፅ ሓፀር ኣቢለ ከካፍለኩም ማለት እዩ ኣብ 2002 እዩ እቲ ናይ መንግስቲ ኤርትራ ሓደ ስጉም ተወሲዱ ኣብቲ እዋንቲ ኣብ ስልጣን ዝነበረ ሓደ ውልቀ ሰብ ሽሙ እንተዘይተጋግየ ናይ ህዝቢ ክፍሉ ይመስለኒ ሽሙ ሕጂ እኳ ኣይ ቲንክ ብሂወት ከም ዘየለ እየ ሰሚዐ ናይ ህዝቢ ክፍሉ ነቶም ቀንዲ መራሕቲ ናይ ኣብያተ ክርስቲያናት ብፍላይ ናይተን ዝረኣያ ኣብ ኣስመራ ከባቢ ዝነበራ ኣብያተ ክርስቲያናት መራሕቲ ዝነበሩ ፓስተራት ኣኼባ ተገይሩሎም ኩሉ ዓይነት መንፈሳዊ ምንቅስቃሳት ጠጠው ክብል እሞ እዚ ድማ ኣብያተ ክርስቲያናት ብዕሊ ተመዝጊበን ሬጅስተርድ ኮይነን ብመንግስቲ ክሳዕ መንግስቲ ኩነታት ኣፃርዩ ዝፍቀደለን ኩሉ ምንቅስቃሳት ናይ ቤተ ክርስቲያን ክዕልሶ ከም ዘለዎ ውሳኔ ካብ መንግስቲ ሒዙ መፅኡ ነቲ ውሳኔ ነዞም ፓስተራት ኣቃሊሕዎ እዚ ኣብዚ እዋን እዚ እዚ በዓል ስልጣን ናይ መንግስቲ ኤርትራ ነዚ ሓሳብ እዚ ነዞም ኣገልገልቲ መንፈሳዊ ኣገልገልቲ ከቃልዖ እንከሎ ኣብ ማእከል እዞም ኣገልገልቲ ክልተ ተመቃቀለ መርገፅ ነይርዎም ገሊኦም እዚ መንፈሳዊ ኣገልግሎት እዩ ኣምላኽ ዝሃበና ኣገልግሎት እዩ ጠጠው ክብል ኣይግብኦን እዩ ስለዚ ንሕና ክንቅፅል ኢና ዝብል ሓሳብ ነይሩ ካልኣይ ጉጅለ ድማ ኣይፋልናን ንመንግስቲ ክንእዘዝ ኣለና መንግስቲ ዝብሎ ነገር ድማ ብምእዛዝ ክንከይ ይግባአና እዩ ዝብል ሓሳብ ነይሩ ኣብ መወዳእታ ግን ብሓን እስከ መንግስቲ ዝበሎ ሓሳብ ንስማዕሞኒ ድሕሪኡ ድማ ኣበይ ከም ዝበፅሕ ኩነታት ክንከታተሎ ኢና ብዝብል ሓሳብ ኣብያተ ክርስቲያናት ናይ ኣብያተ ክርስቲያናት ኣገልግሎት በቲ መንግስቲ ዝጠለቦ መሰረት ጠጠው ክብል ክኢሉ ማለት እዩ እዚ ከምዚ ኢሉ ናይ ኣብያተ ክርስቲያናት ኣገልግሎት ጠጠው ምስ በለ ኣብ 2003 ብዙሓት ኣገልገልቲ ካብቲ ዘለዎ ቦታ ገሊኦም ካብ መገዲ ገሊኦም ካብ ኣባይቶም እናተኣረዩ ኣብ ቤት ማእሰርቲ ክህገሩ ጀሚሮም ማለት እዩ ስለዚ ቃል ኮይኑ ካብ 2003 ሓደ ብሓደ ንኩሎም እናተኸታተሉ ኣብ ቤት ማእሰርቲ ከትዎም ጀሚሮም ማለት እዩ ኩላቶም ኣገልገልቲ ኣይኮኑን ተኣሲሮም ዘለው መብዛሕትኦም ግና እቲ ዝርአ ኣገልግሎት ዝነበሮም ፅልዋ ዘለዎ ኣገልግሎት ዝነበሮም ንብዙሓት መንእሰያት ዝሓቆፍ ንብዙሕ ህዝቢ ዝሓቆፍ ዝነበረ ኣገልግሎት ንዝነበረን ኣብያተ ክርስቲያናት ዝመርሑ ዝነበሩ ፓስተራት ኣብቲ እዋንቲ ኣብ ቤት ማእሰርቲ ክኣትዉ ኢሎም ኣሎ ማለት እዩ ምስኡ ስዒቡ ድማ ናይ ቤተ ክርስቲያን ኣገልገልትን ፓስተራትን ወይ ከዓ ወንጌላውያንን ጥራይ ዘይኮነ ብዙሓት ኣመንቲ እውን መንፈሳዊ ምንቅስቃስ ክትገብሩ ኣለኹም ተባሂሎም ናብ ቤት ማእሰርቲ ንክድርበዩ ዝተገብረሉ ኩነታት እውን ኣጋጣሚታት እውን ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ ስደት እቲ መንፈሳዊ ስደት ኣብ ልዕሊ ክርስቲያናት መስጎግቲ ዝጀመረ ኣብ 2002 ቤተክርስቲያን ክተዕፅፎ ከላ ኮይኑ ኣብ ብፍላይ እቲ ብዕሊ እናተኣረዩ ኣብ ቤት ማእሰርቲ ንክኣትዉ ዝገብረሉ ግዜ ኣብ 2003 ጀሚሩ ማለት እዩ እዚ ኩነታት እዚ ከም ዝገለፅክዎ ከምኡ ኢሉ ቀፂሉ ብዙሓት ኣመንቲ እናተኣረዩ በቢግዜኡ ኣብ 2003 ጀሚሩ 2004 ቀፂሉ 2005 6 7 ክሳብ ቀረባ እዋን ክርስቲያናት ብፍላይ ከምዚ ኣብ ኣኼባ ተረኺቦም ወከዓኒ ብሓንሳብ ተራኺቦም መፅሓፍ ቅዱስ ኣንቢቦም ብዝብል ዓይነት ምስምስ ብዙሓት ክርስቲያናት ኣብ ቤት ማእሰርቲ ኣትዮም ኣለዉ
كساب حجي مالتي بتي تخكلني أو تقوى عن تلديلا عمونغو كلتشهن حموش تنيتين كساب ثلاثة لأخلو منفساويان أجلجلتن عمنتن ناي ونجيلاويان عمنتي مالتي وكاني بروتستانت عمنتي عبيت مقصدتي تعجيرو مالو مالتي كمتي نخلو إرتراوي مالتي عبيتران زلو فنتات عبيت مقصدتي زلو فنتاتهم لك ربو عب تفلالي عينة درجات تاثيرك مالتي بتي نسمعو زلنا فنتات مالتي عبيت مقصدتي بزي فردي دلهم تاع مخانو خيته كذون كريستيانا فرزغونو عمن تراي فرزغونو عبيت كريستيان تدربي سوات الله عبيت كريستيان تراي بيت معسرتي عبيت معسرتي تدربيهم تراي دما بيكونه عبيت معسرتون تفلالي سكيات بدرجه يوصحهم كمزلو دما زبطحنا حدا ريبورت يحبرنا مالتي أبجل وانات كنتاتن بحمام أو بحمام لاديوم أو زموتو بزحات كريستيانات كنزلو نسمينا أب تحت سكيات مالتيو تورتشر ناتجبرو كتاو زخونا ناي مقتلتي سقومتي كوا كسافجي وسيكو مستقتلو خمزلو سميع يسلفني ማለት ዘሎ ሓቂ ከም ዘለዎ ከና መታን ከም ዛረበሉ ክንከል ማለት እዩ ግን ብተፈላለየ ኩነታት መግረፍቲ ቶርቸር ዘጋጥሞም ብዙሓት ኣመንቲ ከም ዘለው ካብቲ መውቃዕቶም ተላዕለ ድማ ኣብ ትሕቲ ስቅያት ሕክምና ካብ ምስኣን ዝተላዕለ ዝሞቱ ክርስቲያናት ከም ዘለው ኣመን ዘለው ድማ ዝሰሕናዮ ኣብነታት ኣሎ ማለት እዩ إذا مسبوقتي ناي كريستيانات يعني سدت ناي كريستيانات تحاول زخونة سقومتي عبد اللي بيت كريستيان ناي ونجيلاويان على كريستيانات ناي إرترا تغييرو زلو توصيلو زلو آمنتي زخونو والكتابات أمرعهم تعاريهم نبيت مؤسسة التدريب بقى ثلاثة أربعة حموش عمل تأثروا حجونا بيت مؤسسة زلو مرعاوي مرعاتو مرعو معالتي تأثيرهم بيت مؤسسة التدربيو علو بزحاب النتات على الناخب مالتي ስለዚህ እዚህ ተሓው ዝኾነ ዓይነት ኩነታት ኣብ ከምዚሉ ኣብ ኤርትራ ይኸውናሎ بخمس حين تعجب بما يقتل الله على فيه مرجت معي بيت كريستيان انت عدل ترخيبون وكان من الله قلت كم زي بنصف كنا السماء ما عندها ركيلنا ما رتيب بدي حطوا دحرين من الله انت اللي كم قبل خيله كان في تكنيكال زخون نجارات تذكرنا على فيه حب جدا احساب بلا بضع بيت كريستيان زلوا مرجت انا اذا عمل له متحف بس نتايب لنا افضل كان بايد اللي متحف قدوس بقلت إذا نقرنا على فيو منجز فيه وكان سلطان هذا زياغير كم زمن زياغير حياوي منجز فيه كلا اللي خيليو حياوي نجوس ما راح يهاجر كلا اللي خيل نتهزم مثل زياغير صبع نفس ما تنتقلي على فيو زياغير دما نتهزم قطع أخذ اللي خلو دما كفو ما راح دما يمسع له متحف قدوس كم زمن نقرنا على فيو مرجت متحف قدوس زمرنا قران تاعيو نمنجسي كنعزز تأزاز يزانا متحف قدوس عبتحتي نتي اللو زخونا منجستي تعزيزنا لما نعلف كان يجب عنا يمرنا متحف قدوس باولوس حواريا باولوس قدامي ملغتو تيموثيوس قال عينو حرف فقدي حدا كلتن كم زي إلو صحيفو له كم زي بل مباركة سلا كل سنة وكل عملخون مرزانن حالينا بزي هوكت من تخلنا درسي سلا نجستاتن سلا كل مقاننتن لما ننسألوتن ملالان
مسجانا كجبر قدم كله نهد الله يبل إذا أكدمتي كل سر كدحن نفسك حكون كمسفر بصوت زيادة مدحينا سوق قبول يبل زيادة بس كان بار متحقق بس نقرنا زي ما نشوف إذا أبوتهم كله متحقق بس ما نتي زي قبول رجعك يعني زي فتحاول نجر بيتكسر كثير خلا دما دمسي كتسمع أكندتهم إذا سكتوا زلوا أعطي إذا قاس ما مزلوا دمسي كتزارب عيفالن زي صدو عيكورن إلى بيتكسر كتزارب دما حلاف النت اللوا خمسي عينت وفيدهم التفلالي عينت واجع بخفلو سبات أمنت حسب بس أبد نتاف على النهاية حدا خابهم مثل يوحنس يعني يوحنس مثل نتنقوس تتقبل ذلك قبو عيكونن إلو سلسة داربا تخكلني عينت عقباب عيكونن إلو سلسة داربا عبيت ما أسرتي كمستدر به هذا قرقلوتو تعاليو عبيت ما أسرتي تدرجي 5 دبرة متحسب قوس يحبرنا قو مخنيات دبا مالتيو كساوري سو 5 موتا متحسب بس نقرأنا حجابتي سبت زغنا نقل عيكم في ذات أو غلط قول زغنا حاسس للزارب زلهو جدينا مثلا 5 كام كنكل يوحنس مثلا لنقصتات كزارب زخرلو سبعات نيرو نتي زي كونه نجر فتحاولنا زي بلو نجر زي كونه نجر مصرعي دما سق عيبلن عفو كتيتو دما كزارب مش جمرة نهيوتو زخفلو كسادو زقرطو عينت واقع كثيلو مالا سلازي عبز جزيزي عبز وانزي أنا من البات كمزي حجز الزارب وزلقو عينت زارب بالنزرعي قال منفسه فتاتو نازل لخو حاجه يكون ولا انا بيرتراون نايريديو ملختي محلالفه ابسمون حدا غيري منفسه يتمتات نا بيترا شورت ويف فيديو يا محلالفه فلذي اذا المغواري نحاي اب حدا غازو دقن انت اخوينو يودقني معناته انا زي كونكوس كدوي بزحات ابوتات نزي ناي ونجل صور يعني صاوه تشكيمم اب بزح حركات زودقوا هيوتهم زخسلمون كم زلوا نفلت مالتي سلازي انا مسنفسي واجات تطابطيبه زعته غداي عبد المنجستي تقاومو تخبطخ لمنجستي ناي مقوام مرجس يبلي لمنجستي تكريستياني لمنجستي اترا كاب بريزيدنت إساياس جنيو كساب حلاو بيت مأسرتي نصلينا البريزيدنت إساياس كنصلي له خلنا بشمو على إلنا تراي إننا قناة سونا عين شماين الألونينا أبتها جبتها بريزيدنت كوينو أبتو سلطان كسعزلو كم بريزيدنت رينان عبرنان كل جزء كل أواد نصلي له نحنا كم آمنتي وكاني كم بيت كريستيان أقم زلنا مستي أبتها جر تكبر زلو فتحاوي زي كونا مسرح فتحاوي زي كونا عينت سيستم نفس السيستم يتقدمنا سبعات عريترا بزحات من الأسيات عرفتي كبيت مقوح وكاني عرعت يمزرك لو حزبي يبدل الله إلنا خن الزارب حلاف النسنا إيو نبيت كريستيان نبيت عجستي كانت عرب متحف بصن عياف كدالنانيو سلازي بسألوت نصلي على مالتيو متحف قدوس بالنسبه لنا ما جيت دخن كيد انت انا متحف قدوس عظمني اندهيلكا فرقي سمتي ناي متحف قدوس وفيكا فرقي كتغوسي وكان كتغرفو غبو ايكونن قالم لخاون ايكونن نعم لخون زحبسون ايكونن ስለዚህ ولا الناس تبدلك ولا الناس قتلك ولا ابيت ما اسبت الناتها الناس قتلتك نمتحف قدوس كتصعبه قبويه جل سبات كحطوا نخلو عب إيرتراكو عبيت ما أسرت التعاصر وكريستيانات عبيت ما أسرت قوطس كان المجدي علوهم قل تحطوا زلون انتايو منجستي عبد التي أنا زلني ناي هيوت وساني ناي قلي وناي ولكي
ውልቂ ህይወት ካቢዮቴ ንዓይ ዘገድድ ንእምነተይ ዝምልከት ማኔ መንግስቲ ክውስነኒ ኣይክእልን ኣብ ቤት ማእሰርቲ ተኣሲሮም ዘለው ክሳብ ገና 13 ዓመት ተኣሰሩ ኣገልገልቲ ያለው ኣመንቲ ያለው ሓንቲ ንእሽተይ ፎርም መሊኦም ካብ ቤት ማእሰርቲ ክወፅኦም ኣነ ነዚ ዝስዕቦ ዘለኹ እምነት ገዲፈዮም ኢሎም ፈሪሞም ክወፁ ክእልዮም ሰዓት ነዚኣ ምፍራም ስለቲ ዝኣመንዎ ኣምላኽ ስለቲ ዝኣመንዎ እምነት ጽንዓት ኣብ ውሽጦም ሒዞም ከምዚ ዓይነት ጽንዓት ሒዞም ልዕሊ 13 ዓመት ኣብ ቤት ማእሰርቲ ተዓጭቆም ይርከቡ ብዙሕ ፍቅያት ድማ ይበፅሖም ኣሎ ደቆም ከዓብዩ ከለዉ ከይረኣይዎም ዓብዮም በዚ ከምዚ ዓይነት ኩነታት ዝሓልፉ ዘለዎ ኣመንቲ ኣለዉ ስለዚ እዚኣቶም ንመንግስቲ ኤርትራ ስለዝተቃወሙ ኣይኮኑ ኣብ ቤት ማእሰርቲ ተዓጭቆም ዘለዉ ብሓፂር ኣዘራርባ መንግስቲ ብትናቶም እምነት ባህ ስለ ዘይበሉ እዩ እዚ ድማ ዘይፍትሓዊ ኣገባብ እዩ ኣብ ኤርትራ ነብሲ ወከፍ ሰብ ዝደለዮ ዓይነት እምነት መሪፁ ከኣምን ይግባእ ሕገ መንግስታዊ ዘይኮነ ዓይነት ንቅፈት ወይ ከዓ ምንቅስቃስ ክሳዕ ዘይገበረ ኣንጻር ህዝቢ ክሳዕ ዘይተለዓለ ኣንጻር መንግስቲ ክሳዕ ዘይተለዓለ ንሕገ መንግስቲ ናይቲ ሃገር ኣኽቢሩ ንምንባር ከም ዜጋ ኣብቲ ሃገር ድላዮ ዓይነት እምነት ኣሚኑ ክነብር ዝግባእ እዩ ግቡእ ነገር እዩ ስለዚ እቲ መንግስቲ ኣብ ልዕሊ ኣመንቲ ዝወሰዶ ስጉምቲ ዘይፍትሓዊ እዩ ፍትሓውነት የብሉን ኣነ ከም ኣማኒ ንዝኣመን ኩሉ ነገር ከም ድላይ ገይረ ክነብረሉ ምስ ካልእ እምነት ምስ ዘለዎም ሰባት ተሳንየ ክነብር ድማ ዜግነታዊ ሓላፍነት ድማ ኣለኒ ኣብ ኤርትራ ዝተፈላለዩ እምነት ዘለዎም ሰባት ኣለዉ ኣብ ቤተ እምነት እንተዳሪናዮ ናይ ተዋህዶ ኦርቶዶክስ ቤተክርስቲያን ኣላ ናይ ጥንቲ ቤተክርስቲያን ኣብቲ ሃገር ሙሉእ መሰል ኣለዋ ኣብቲ ሃገርቲ እንተደኣ ብኣና እንተደኣ ተጀሚሩ ፅባሕ ንግሆ እውን እዚ ስደት መስጎብቲ ናብ ተዋህዶ ኦርቶዶክስ ቤተክርስቲያኑ ከይመፅእ ዝኽእለሉ ምንም መረጋገፂ ወይ ከዓኒ ውሕስነት የለን ምንም ውሕስነት የለን ኣብ ናይ ጀርመን ናዚ ጊዜ ሓደ ፍሉጥ ዝኾነ ናይ ቤተክርስቲያን ኣገልጋሊ ዝተዛረቦ ዘረባ ኣሎ ንዝተፈላለዩ ክፍልታት ሕብረተሰብ ናይ ናዚ ጀርመን እናመፀ ክቆጣጠር ምስ ጀመረ ክቀትል ምስ ጀመረ ኣብ ቤት ማእሰርቲ ክእቱ ምስ ጀመረ እንታይ ኢሉ ከምዚ መፅዩ ናይ ናዚ ጀርመን ሽዑ ንዓና ንዓይ ስለ ዘይተንከፉኒ ስቕ ኣዝቀጥ ኣቢለ ስቕ ኢለ ናብ ከምዚኦም ድማ መፅዩ ሽዑ እውን ናባይ ስለ ዘይመፀኒ ኣዝቂጠ ናብ ከምዚኦም ድማ ከይዱ ንዓቶም ድማ ቀትሎምን ከጥፍኦምን ጀሚሩ ንዓይ ስለ ዘይምልከተኒ ኣዝቂጠ ናብ ኣይሁዳውያን መፅዩ ኣይሁዳውያን ኣብ ቤት ማእሰርቲ ኣትይዎም ቀቲልዎም ኣጥፊዎም ንዓይ ስለ ዘይምልከተኒ ኣዝቂጠ ናባይ ምስ መፀ ግን ኩሎም ቶም ክትንከፉ ከለዉ ኣነ ዘጥቃትክዎ ኩላቶም ስለ ዘይገበሩ ኣክንዳይ ዝጣበቕ ኣፍ ዘለዎ ካልእ ሰብ ስኢና ኢሉ ሕጂ እንታይ እዩ ብሓደ ነገር ዝጀመረ ነገር ናብ ንኩልኻ እውን ከራኻኽበልካ ዝኽእል ወይ ከዓ ተኽእሎ ዘለዎ ፖቴንሻል ዘለዎ ነገር እዩ ስለዚ ኣነ ኣይተተንከፍኩን ማለት ፅባሕ ንግሆ ኣይትንከፍኒ ማለት ኣይኮነን ውሕስነት የለን ውሕስነት የብልካ ኣነ ደኣ ንዓይ መንግስቲ ኣይትንክፈኒ ይድግፈኒ እዩ ኣነ ናይ ተዋህዶ ኦርቶዶክስ ተዋህዶ እምነት እዩ ዘለኒ እንድሕር ኢልካ እቶም ወላውያን ኣብያተ ክርስቲያናት ከዓኒ ናይ ወንጌላውያን እምነት ሰዓብቲ ኣሕዋትካ ክእሰሩ ከለዉ ተጣጣ እንተደኣ ኮንካ ወይ ስቕ እንተደኣ ትብል እንድሕር ኮንካ ፅባሕ ኣክንዳኻ ዝዛረቡ ሰብ ክትስእን ኢኻ ከም ደቂ ሃገር ማለት እዩ እዝክር ኣነ ገና ኣብ ተስዓታት ናይ ጀሆቫ መስኻኽር የሆዋ ማለት እዩ ከዓ ጀሆቫ ዊትነስስ ኣብ ኤርትራ ዝተፈላለዩ ዓይነት ነገር ክበፅሖም ከሎ
بجلس الزعرب اللي زنبر كل نجرافي يليو لمنتاي زم سبا زياتهم بولكي انت زي حاجة من قستاوي نجر انت يقبروا علم كوينهم حادثة بولكي عبيت فرد الدو كبل انبر بنبذلو نتينا جهوبا ويتنس امنت صحابتي وكانت امنت عايزتكو عنيها حادثة عب الناس انا بمسارته مالتيو ناي جهوبا ويتنس امنت نزلو وصف امنت ناون حد عينت عيكونين تفل عليه عينت تمرتي إلى نمر كابون حليفو انت دعا بتعرض زريو مجد انت دعا مزينة يو ناي حاسوك تمرتي يوم زندقوم على سيو يكون دعمبر حدا ناي جهوبا امنت صعباي كانت سب كم زيكا انا مسؤول حاضر نخنبر منم ساقن كلون انتي انا مولو مسل كلون نزقبا اب هاجري حدا ناي جهوبا امنت صعباي دما مولو زخونه مسل كوابو يقبا نفس وقت زيكا ارتراوي اب تحتي حق منجستي تجزيو مولو زخونه سلو كحلو يقبا سلازي تقول دايميو بزعبا امنتي بزعبا كريستيانات بزعباتهم ونجيلاوين امنت امنتي تراي ديكونس اذا نجرزي نقول لعنا زملكت ابا هاجرنا زلو زي تتحاولت نفس تحاولت كمسل ستحي كله يقبع ويتانا يسوس كريستوس زي تتحاول زخونه ነገር አብዚው عاو بزبل دمسكي يزعرب نيرو نتوم مقدس زغرغلو مزنبرو ناي هايمانوت مراحت خيترفه يبدهم نيرو يزعربهم نيرو مستخاتكم نفسكم بمط عبلت هزو توحكم يكم تنبرو زلكم እና በላ حاول يزعربهم نيرو ኢየሱስ ክርስቶስ ተነገሮ ትምህርት እንታዩ انا من تقولون له حسب اذا زغرغلو نيرو نتوم سبعه بزعبا زي تحاول نسدما يقولوا بجلس يزارب نيرو منجست املاح يقولوا بزعبا منجست املاح جلس زخونه في مكاتي قال كم عبنا كابتن سوزنورو زنبا في مرتيب ماتيوس حامشة معرف انت دارينايو اتناي كرن سبكت تبعي زفلت مالت ناب كرن ديما مستقمت ها دك مزابرتو نابو قربو عفو خفته كمزي نابل دما مهارو بمنفس دخاتا منجست سمايات توم يامو بصوانيوم زغوهيو مسنا كرغو يامو بصوانيوم عقلات لمدريك ورسوا يامو بصوانيوم سيدكي زتانيون زسامون كتقدبو يامو بصوانيوم مرح محرتي محرت كرهوي اممو بصوانيوم صرويات لبي نعملخ كريئو يوممو بصوانيوم جبرتي سلام ولد املخ كبالو يوممو بصوانيوم من تسلكي زسددو منجست سمايات ناتهم يامو بصوانيوم انت عرفوكم انت تغوغوكم من تايد ما كفو زبله بحاسوس انت تزاربكم بصحانكم كموها ادميكم نزنبرو نبيات سوغيغوموم يومو عف سمايات اسوكم بزح ስለሆነ ተሐጎሱ ባሁን ይበልኩም ንስኻትኩም ጨው መቀረት መቀረቱ እንተ ካደኸለ በምንታይ ይመከር በሰብ ክርገት ንግዳም ምድርባዩ እንተ ዘይኮይኑ እንበር ዝጠቅም ይሁን ንስኻትኩም ብርሃን ዓለም ይኹም ኣብ ከረም ዘላ ከተማ ክትክወል ኣይከኣላኒ መብራህቲ ኣብ ቤት ንዘሎ ኩሉ ኸብር ኣብ ቀዋሚ ቀንዲል ክሰቕልዎ እንበር ኣብ ትሕቲ ኸፈር ከንብርዎ ኣይብርውን እዮም እናበለ ይቕፅል ኣባቲ ኢየሱስ ክርስቶስ ዝነበሮ መርገፅን ብዛዕባ ፈትሒ ብዛዕባ ዝኾነ ይኹን ሳይ መንፈሳዊ ዝኾነ ሳይ እዚ ልክ ከምቲ ናይ ብሉይ ኪዳን
ናይ ሓድሽ ኪዳን ሕጊ ተባሂሉ ይፅዋዕ ማለት እዩ ኣብ ትሕቲ ፀጋ ኣምላኽ ናይ ሓድሽ ኪዳን ሕጊ ተባሂሉ ይፅዋዕ ምስራ ሓሙሽተ ሃይማኖት ነዊሕ ሆነ ኣብኡ ክሳብ መወዳእታ ኣየንብቦን ግን እድል ክትረኽቡ ሞኒ ከተንብቡ ሰፊሕ ዘለወኩም ከተባባዓኩም እደሊ እግረ መገደይ ስለዚ እቲ መስጎግቲ ንቤተ ክርስቲያን ንክርስቲያናት ሓድሽ ነገር እኳ እንተዘይኮነ ግን ብዛዕባ ፍትሒ ግን ክንዚ ኣይኮነን ብዛዕባ እቲ ኣባና ኣብቶም ናይ ኣለና ኢልና ንዛረብ ሰባት ኣይኮነን ኣብ ህዝብና ኣብ ልዕሊ ህዝብና ንዝበፅሕ ነገር ኣፍና ከፊትና ፍትሒ ይገበር ኢልና ከም ቤተ ክርስቲያን ድምፂ ከነስምዕ ግቡእና እዩ መሰልና ጥራይ ዘይኮነስ ግቡእና እንትላይ ሓላፍነትና እንትላይ ስለዚ እቲ ኣብ ኤርትራ ንዘሎ ኩነታት ለውጢ ዘድልዮ ጉዳይ እዩ ምሕረትን ምቅርባልን ዘድልዮ ጉዳይ እዩ መንግስቲ ስጉምቲ ዝወሰዶ ስጉምቲ ቀይሩ ዘለዎ ነገራት ቀይሩ ከዕርዮ ዝግባእ ነገር ማለት እዩ እግረ መገደይ ብዛዕባ እዚ ሕጂ ኣብ ቀረባ እዋን ንሰምዖ ዘለና ናይ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዝኸውን ዘሎ ናይ ሰላም መስርሕ ምስ መዓት ነናትና ዝኾነ መርገፅ ክህልወና ትንታኔታት ክህልወና ይኽእል እዩ ንዓይ ይስማዓኒ ግን እንታይ እዩ እዚ ኩሉ ወኻዕኻዕ እዚ ኩሉ እቲ ሰላም እናሓጎሰንሎ ንዓይ ግን ዝረኣዩኒ እቶም ብዘይ ፍትሒ ኣብ ኤርትራ ዋጋ ዝኸፍሉ ሰባት ንዓይ ይረኣዩኒ ብዙሕ ቴስታን ብዙሕ ቅብጥሮት ብዙሕ ዝንትን ክግበር ከሎ ንዓይ ዘገድሰኒ ግን እቶም ኣብ ኤርትራ ፍልሕሲ ኢኖም ዝዘለዉ ንዓይ ይረኣዩኒ ብዙሕ ቴስታታትን ብላዕስተ ክግበር ከሎ ኣብ ቴሌቭዥን ኣብ ተፈላለዩ ኩነታት ክሪኢ ከለኹ እቲ ሰላም እናሓጎሰኒ ግን ንዓይ እቶም ኣብ ቤት ማእሰርቲ ስድሮኦም ከይረኣዩ ተደርብዮም ዘለው ንዓይ ይረኣዩኒ ስምዒት ኣብ ውሽጢ ይስማዓኒ ምክንያቱ ተሓጎስካ ኣብትን ካልኦት ክበርዩ እዚ ፍትሓውነት ፍትሒ ዘለዎ ነገር ኣይኮነን መፅሓፍ ቅዱሳዊ እውን ኣይኮነን ዝኾነ ይኹን መዐቀኒ እምነት ይኹን ናይ ሃይማኖት ክፍሊ ተቐባልነት ዘለዎ ኣይኮነን ስለዚ እዚ ነገር እዚ እናኸደ ብዛዕባ ሃገርና ከምቲ ቅድማ ኣቢላ መእተው ዝነገርኩኩም ብዛዕባ ሃገርና ቀፃሊ ንፅልይና ቀፃሊ ዝተፈላለዩ ስጉምታት መንፈሳዊ ስጉምታት ንወስድ ኢና እዚ ኣብ ቦትኡት መፅሓፍ ቅዱስ እንከሎ እቲ መምርሒ መፅሓፍ ቅዱስ እንከሎ ከም ዝመጀመርታ ዝበልክዎ ንመንግስቲ ንፅልይና ንህዝብና ንፅልይና ንሃገርና ንፅልይና ጥዑም ኣየር ግቡእ ዝኾነ ማይ ክገብር እግዚኣብሔር ብእኽሊ ንሃገርና ክባርኽ ኩሉ ግዜ ከይባትኽና ሰንበት ኣብቲ ንፅልይና ዓርቢ ዘለና ፀሎት ኩሉ እዋን እናተረኸብና ብዛዕባ ሃገርና ከይወፃእና ብዛዕባ እቲ ኣብ ሃገርና ዘሎ ዘይፍትሓዊ ኩነታት ከይፀለና ሓሊፍና ኣይንፈልጥ ኢና ስለዚ ከም ኤርትራውያን ዜጋታት ግቡእና ክንገብር ካብ ሕጂ እኳ ንገብሮ ዘለና ዝያዳ ክንገብር ይግባአና እዩ ኢለ ኣኣምን ስለዚ ሓፈሻዊ ዝኾነ ዘለኒ ምርዳእ ሓሳብ እዚ ተስፋ ገብር ፅቡቅ መብሪ ወይከዓኒ ገለ ሓበሬታ ሂበኩም ክኸውን ገለ ዘበርከትክዎ ነገር ክህሉ ተስፋ ገብር ምናልባት እንተዳ ዕድል ኣሎ ኮይኑ ሕቶ ክትቀርቡ ትደሊኹም ድማ ዕድል ክበኩም እየ ኣሜለይ ቴንኪዩ ፓስተር ዮናታን ትሰምዓኒ ኣለኻ ሰማዓካ ኣለኹ ብጣዕሚ ፅቡቅ ኣስተምህሮ የግዳስ I think ታይ ፀገምና ዘሎ ብቴሌፎን ጌርና ሕቶ ንቅበል ከፀግመና ይመስለኒ እዛ ስኻት ዛረበላ ዘለኻ ቴሌፎን ናብኣቶም ፅቡቅ ድብፅበፅሕ ኣሎ ካብኣቶም ክንሰምዕ ግን ከፀግመና እዩ ኣነ በዚ ኣጋጣሚ እዚ ንክልተ ጉዳያት ዕሬታ ክሓትት ዝደሊ በቲ ሓደ ንዓኻ ፓስተር ዮናታን እዚ ጉዳይ ቀዲምና ክንሰርሓሉ ዝነበረና ነገር እቲ ናይ ቴክኒካዊ ጉዳያት ክንሕግዝ ነይሩና እዩ በዚ ምክንያት ንዓኻ ዕሬታ ክሓትት ኣብቲ ላስት ሚኒት ነዚ ዓይነት ኣስተምህሮ ተቐቢልናስ እንደገና ከዓ ዝያዳ ንክንመሃር ሕቶታት ኣባኻ ክነቕንዕ ዘይምኽኣልና ብጣዕሚ ይስማዓኒ በቲ ከዓ ኩልኩም ነዚ ፕሮግራም ትከታተሉ ዘለኹም ኣብ ገዛና ናይ ብሓቂኩም ደሊ ኣብዚ ኣብ ቅድሚኹም ግን ዮናታን
دخامكاي تفصل الجلجلات على بتخرستيان زي كونه أبزون بتخرستيان كنجبروينا زيادة نسمع كان دلينا حتى كان دلينا مو توسخت حتى معلتي كتفقدلنا حتى كاي مالتي بقدم كلهم أنا فقدني زي هذا ما تقدر من زي بينا مع زي كافل فقدني thank you يغني لنا فاستر إنه فلتي سلازي نتي كرتات قد حن مساحة تراخبنا كنوصلنا لك معرم علي دما تكنيكالي نزي زرنا يبالتوكس أجمع زعرية اللغة نجبرنا جن أبكر باجزي دقيمنا خلنا نسأكا كعملوا سعرات كنجبرنا مالتي I hope جزانا أي تقيم لين تخرج معلتي أي تقيم لنا نتونو قلت لنا إلو معلتي كم تستدلي أيكونن مولو إيقايتان حتت دقيمنا خا أب كلميهم كالأتيلنا زلون دا زغافرنا أبزقلت فجزي كم قاشنا كم حونا كم ممهرنا عندنا إحنا مصوينا بزياء تاشوفنا برندل ما يطري له عن التحدث في الغينات على بكم ذا الخوجي تي تليفوننا أود غير قريبه تشي يقول أي كل ساعة معنا سلازي بكا بزياء خلنا بدينا ما بحق صبوت نرتيو دقيمنا آخر سواء كينا باستر thank you يا تبلوت لكم I don't know كسمعكم هاي خيلنيو لكن هذا وكلته حتى كإنصفاء كتكال حتنا راي فتح الفوصل بحقين حراي ما بوجني حدا حتى كاي نالبات كابت سبعة نحرد بس اللي يدخل عند حد كنا نقولنا يا ماما أو خلوا عنا كده ملكاي مالتيو كحد خلته ثلاثة حتى نكبدينا مالتيو تقدمي تحطوناتي زي أبي إتراز الله كاب كل شيء كلتن جميروتي على تكرسانات بجبو بس مالسي بزي حقاو من قديم استعاصوه كساحجي كانت زبالكا كاب كل تشحس حمشتين سكع سلسة شح زغونو أمنتي أبستفر اللي أبيات مأسرتي أبي إترا تدرب يوم كم زلو كنا قرنا تنحكا إذا قلت هذي برجس نعمت أب سفر لازم Human Rights Commission of UN ناي Commission of Inquiry جل زقدر بستفر عليه ملك أب إيرترا نزبط حوص عتات ريبورت تجاريو سخاتكم كجل محبرات الله دو نتمنى جستسي فتح الخمس أبقنا عسر رح الخمس بريشر زقبرو مع زعبينا على ما بيتكرسيرات محبرات جلس علو هم دو مسؤوم جل ركبات زقبركم الله دو السخ جل فرهي بدون الحر جلس عرفت تجار خويني أملك هذا اللي عليه thank you من البقول هيكون المنبر جلس أو جل أوانات تجبر فتنات علو كان زي أو من جسي أسرع أعطيك نفقدر حطونا مالك تكونات فيه علم سلطة الحمد لله من جساك سلطة بخانهم من جسي أسرعون عالم كم سلطة تقبل زل مجرات يفلت من جسي أسرعون يفلت يجن كم زي أمام إذن توعي هو أنحى قدائك صار حجوا الحمد بزهنا جرس فجورنا جريلا من هالبات نحي عن الزرد عن نجر مالتيو من هالبات دخونتات جنائي أمونغو تيب يعني سلام زرلنا سلام كنتات من هالبات دخون نوت إيه مثل زبل تسفات أيضا يعني مرك بتفك النتاز والكاية حتى من ملاش بتفل عليه مجابتات نعب النت أو كندا أو أمريكا أو أوروبا زلو أمنتي نمت الزنقلو هاجر مس منجستي جل مركبات مقوات غفتن ونقرات عليه جن أدمع زخانة وتسيد كسات حجي سرعي دقر جن يلن okay well نايلو معلتي أدمينا حيل من إسي كابخاس كحنت حتو خسنا هاي البرسيت سمعنا لها وأدمينات هنا أوكي يا سوري كور حونا بوتنا عشان باستور ثلاثة حتى عدل كذا كسب نسمع معي تنتظر تجاجي أنا نوعية إدارة إله أبو سلام أبو سامي الله خدو أبو سامي تنتظر تجاجي أبو سامي الله أوكي بون كورا اوكي يا ناتي حتسي
خلت ማለት ምናልባት በእምነት በተናይ መጽሐፍ ቅዱስ ይመልሽኸው ነበር በተሓደ ዝተገራጨው ኸይናን ተሰማዓንሲ በተሓደ ማዓት ግፍዕታት ገለበለ ብፍላይ በዝናይ نحن بزنا كنشا قالنا نصوعوا مع السيس زبلو ዝነበረ ብዙሓት ሃይማኖታት ግፍዕ እንደ ግን በስፔሲፊክ አበትናቶም እንዲገልጽ እኒህ በተሓደ ዝኩሉ ግፍዕታት ወሪዱ ما كندم كاخزربن خنقاله سلمن كم زغبا يገልጽ ነይር በተሓደ ኸጸለስ ንገብረሉን ኢሳያስ ወላው ናይነ ቋና ጽወን ኩሉ ግዜ መዓልታዊ ኢና ከም ጸለስ ንገብረሉ ገለብል ነይርሞ እዚአንሲ ከመይ ዝኸውን ማለሲ وهمزي سي مالس بتصلت هاي وصلنا بأمنت كأت دليكم كن بتصلت هاي عرقوا مني أملاخ إلى زيكم كس تم حزب ختم أمنت نبتصتهم سجى ما جرش هذاك على سو سلام وسلف وخن بقال خن بزحين نريء مننا على سين نريء مننا أكون من حناجن ولا نأسلم من حيوانات أمنت نخون نخيل وين نكال نخون قد أنت ستوسعوا تأثير ذل حزبي زي قبرنا نجريلا لازم نساتهم مسف الله مزفلتهم خسرات قلن تأثيرهم من تقد كت أمن عند سمع خلاص بتاتصلت راح سي مالت انا املاك كما راح سلازه فكر دي بزاف ساعه يتخونني يزبل زلو زياده ادم تجبر كنغرو ابو سامح حوي تحطوها كنغرو قبل فوق يسمعنا دلو اسكيرتو خينا نغري باستريناتان انتاي حتى نازل حونا ابو سامي ابتي نقلت اخاسي كلت قرب نحدو زقراچو زمسل اقرار بقريبكا بتحدى نفتحي إن أمنتنا سي فتحيو زدك فيلكا نفتحين عبدو نبديلكا بتحدى فا نتوم فتح زرقوصو صولات نقبر الله مينا إلكا إذا سي كلتي أمتين بتن ندحر كوينو سي أي قراج عندو كم يجيرو خسارة معيبل እንደገና فتح ندحر تطو تبلغونكم سي نحن نفتحينا نقالز دلناتهم تقاومتمو ابت نغبرو سلاماو سلف مسالي ابت نغبرو ابيتوتا ويغلد نتقمنا نمغلاص اب نغبرو سي مسانا بغوننا ساينريكم لينا بزعبا زس انت كتب لنا تخيل يزبلكا زلو اوكي حاضر وين كان في العرب حتى اذا حدث تداركوا نجر ምናልባት ዘጋራቸው ከመሰል ይኸውን ነበር ዘጋራቸው ነገር ለማያቱ በመሰረቱ እቲ ዝኾነ ይኩን ነገር ንገበው ዘበለ ንሕና አመንት መጽሐፍ ቅዱስ ስለዝኾና መጽሐፍ ቅዱስ እንታይ ይብለና ካብ ዝብልነት ዜና ንብገት ማለት እዩ ስለዚህ መጽሐፍ ቅዱስ ፍትሒ ኣብዘ ይብሉ ከነ ፍትሓውነት ኣብዘ ይብሉ ጊዜን ኩነታትን ቦታን فتحي አይግበርን ዘሎ يعني زي فتحاውነት ይገዛእ ኣሎ ኢልና ድምጽ ያውጥና ብዛዕባ ነገር ዝኽርዛረብ ይፍቀደልና እዩ ግን አክቲቭ ዝኾነ ተቃውሞ كان ተጻሮ ተቃውሞኮ ካብ ሰላማዊ ሰልፍ ጀሚሩ ክሳዕ ብረታው ቃልቲ ዝኸይድ ነገር ይኮ ስለዚህ ናቱ ዝኾነ አገባብን አስተባራሓና ኣሎ ማለት እዩ متحف ቅዱስ ነገርና እንታይ انا ኣብነት ነህና ኮ ክንጽልኸልና ነቶም ንዝኾነ ይኹን ቤትሓዊ ዝኾነ ዓይነት መስረሕ ኩነታት መንግስቲ ወይ ሲስተም ክንጽልኸልና ምሳኻለና ኢልና ይኮና ንጽልይ ማለት ኣብነት እግዚአብሔር ነቲ ኣብ ስልጣን ዘሎ መንግስቲ ልቦና ክህቦ እግዚአብሔር ናይ ልቢ ተቀይሮ እግዚአብሔር ክህቦ ናይ ሓሳብ ተቀይሮ ክህቦ ጥበብ ክህቦ ኢና ንጽልይ ስለዚህ ጸሎት ድማ ዓቢ ግደ ከም ዘለዎ ንኣምን ኢና ክንጽልኸልና فإن أبو عيرات رأيكم أن نزارب تنصلي وصلوت ناب سماي ناب كم بحرج ناب جابي كم زوجة جابي دم خمس ملش نسلفينا إسرائيل لو يعني أبغى إيه أبتحكي أبي مقاحك يعني ما أسرتي وبارنة أبغى نبرلو جدي نبذ حزبنات يبخيني روم أبكر محمله شو عمود دعتك جابي نموسى مثال حلو جابي المسيح زارب وخلون تايبلو انتايلو عويات دمس هزبيسي ناباي بسيحو يلو سجنعو كم نبي ناب قلت ناب فرعون كم يسردو متحفظ بسينا قلنا سلبي إذن هنا نسقوات أوعيد ناب أخلاق نسقوات أوعيد نسأل اللي يوصلوا سألوتنا أوياتو ننتلعي
ናይ ኣውያት ድምፂ እውን ዘለዎ እዩ ፍትሒ ግበር የለን ህዝቢ ይመውት ኣሎ ክርስቲያናት ኣመንቲ ይእሰሩ ኣለዉ ይሞቱ ኣለዉ ኣብ ቤት ማእሰርቲ ኣውያት እውን እንተላዩ ብብክያት ዝፅለ ጸሎት እዩ ስለዚ እዚ ንመንግስቲ እንተደኣ መንግስቲ ልቦና ገይሩ ልቦና ገዚኡ of course ምኽያር ከምጽ ዝኽእል ሓይሊ ዘለዎ ጸሎት እዩ እንተደኣ መንግስቲ ድማ በቲ ብትሪ ልቢ ዝኸይድ እንተደኣ ኮይኑ እምነት አለውና እግዚአብሔር ነቲ ልቡ ዘትረረ መንግስቲ ከአልዮ ይኽእል እግዚአብሔር ከልዕሎ ይኽእል ከዋርዶ ይኽእል ነገስታት ትመጹ ክኸዱር ኢናልና ነገስታት ክኸብሩ ኢናልና ክዋረዱ ድማ ኢናልና አባይት حدش ነገር አይኮነም ስለዚህ እኛ ንጽልዮ ጸሎት ኩነታት ናይ ምኽያር ሓይሊ ከም ዘለዎ ብፈልጥና ንኣምንና ሓደ ኣብነት ነግረኩም ኣብ ኩዊን ቪክቶሪያ ናይ ዓዲ እንግሊዝ ባህል ንሓደ ጆን ዝበሃል ናይ ኣምላኽ ሰብ ጆን ክጽሊ ኣቲሎ ንሕሪ ሰሚዓ ናይ ብሓቂ ዓብይ ስምባርያት ነይራ ይበሃል ኣብ ታሪክ ተመዝገበ ነገር ይዛረብ ዘለኹ ኣክንዲ ጆን ክጽሊ ገዙ ዓጺሎ ዓጺዩ ማለት ኣብ ሱባኤ ዝኣትወሉ ማለት እዩ ኣብ ሱባኤ ኣትዩ ዝጽልየሉ ጊዜ ሲያገብር ከሎ ገዙ ዓጹ ከሎ እንታይ ትብል ካብ ጆን ሱባኤ ኣትዩ ይጽልያሎ ካብ ዝበሃል ናይ ፈረንሳይ ሰራዊት እንግሊዝ ክወራ ይመጽኣሎ ክበሃል ይቀላ ነይሩ ይበሃል እዚ እንታይ ማለት እዩ ብጸሎት ናይ ጸሎት ሰባት ኣብ ታሪኹ እንተዳሪና ናይ ሃገራት ሓዋሁ ናይ ምኽያር ሓይሊ ዘለዎ ነገራት ገይሮም ኣለዉ እቲ ፖለቲካል ላንድስኬፕ ናይ ምኽያር ሓይሊ ዘለዎ ጸሎት ጸልዮም ኣለዉ ኣክንዲ ጠበንጃ ልዕሊ ጠበንጃ ዝሓዙ ሰባት ብጸሎት ብዙሕ ነገራት ተቀየረ ንፈልጥ ኢና ኣነ ሕጂ ካብቲ ከም ሰብ ከም ሓደ ውልቀ ሰብ ናተይ ዝኾነ ኣረኣያት እንተናትህልዎን ሕጂ ግን ኣብ ቅድሚኹም ከም ጋሻ ተዓዲ መመጽእ ዘለኹ እቲ ኣነ ከም መንፈሳዊ ሰብ መጽሓፍ ቅዱስ ኣነ ዝኣምነሉ ቤተ እምነት እንታይ መርገጽ ከም ዘለዎ ክነግረኩም እቲ ኣነ ዝኣምነሉ መጽሓፍ ቅዱስ ድማ እንታይ ይብለና ኣብ ዝብል ነገር ኣተኪረ ክዛረብ ስለዘለኒ እዩ ዝዛረብ ዘለኹ ስለዚ ኩሉ ሰብ ነናቱ ዝኾነ ስጉምቲ ክወስድ ይኽእል ሕጂ ኣነ ካብ ናይ ቤተ ክርስቲያን ፐርስፔክቲቭ ወይከዓኒ ካብ መጽሓፍ ቅዱስ ካብ ናይ መጽሓፍ ቅዱስ ንጸብራቅ ናይ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ኣብ ቅድሚኹም ወይከዓኒ ኣብ ማእከልኩም ሎሚ ተረኺበ ዘለኹ ሕጂ ነቲ ዝኾነ ይኹን ዓይነት ሰላማዊ ዝኾነ ሰልፊ ኣመንቲ ወፂኦም ዝካፈልዎ ንሕና እውን ሓደ እዋን ሰላማዊ ሰልፊ ወፂና ዝክር እያ ኣብ ዝጀመረሉ ግዜ ኣብ ዋሽንግተን ዲሲ ፓስተራት ኣመንቲ ተረኽብሉ ኣብ ዋሽንግተን ገለገለ ምክንያት ክካፈል ኣይከኣልኩን ግን ካብዚ ንዓይ ዝውክለኒ ሰብ ሰይደ ኣብ ሰላማዊ ሰልፊ ዝተኻፈለ ሰብ ዝክር ስለዚ ንሕና ብወገና እጃም ነበርክቶ እጃሙን ኣለና እዩ ነቲ ኣክቲቭ ዝኾነ ከምዚ ተጻርሮን ኣንጻራዊ ዝኾነ ስታይ ከይነሓቅሮ ንኽእልና ግን ምክንያቱ ሓደ ነገር ድማ ክፍለጥ ከላ ኣለዎ ሓደ ነገር ክሕብረኩም ደሊ እቲ ኣነ መሰል ኣለኒ እዩ ዘይፍትሓዊ ነገር እዩ ብመርትዖ ማለት እዩ እዚ ፍትሓውነት የብሉን ኢለ ክዛረብ ትኽእል ብዛዕባ ዝኾነ መንግስቲ ግን ሓደ ነገር ክንዝክር ኣለና ኣነ ከም ናይ ቤተ ክርስቲያን መራሒ ወይከዓኒ መንፈሳዊ ኣቦ ኣብቲ ኣነ ዘገልግለሉ ቤተ ክርስቲያን ዝተፈላለየ መርገጽ ዘለዎም ወይከዓኒ ናይ ፖለቲካ ሰልፊ ሰዓብቲ ኣለዉ ኣብቲ ኣነ መንፈሳዊ ትምህርቲ ዝመሮም ሰባት ስለዚ ነዞም ሰባት እዚኣቶም ማእከላይ ዝኾነ ስታይ ክህልወኒ መጽሓፍ ቅዱሳዊ ዝኾነ ነገር ንዓይ መከላኸሊ መጽሓፍ ቅዱስ ራእይ ዝኾነ ንኣብነት ከም ዝበልኩኹም ኣብቲ ኣነ ዘለ ቤተ ክርስቲያን ንመንግስቲ ኤርትራ ክሳዕ ሞት ዝጸልእ ሰብ ክህሉ ይኽእል እዩ ብኻልእ ሸነኽ ድማ ደጋፊ መንግስቲ ንመንግስቲ ክሳዕ ዝሞተሉ ዝድግፍ
سبكر له فعلي ስለዚህ ናተይ መርገጥ ኩሉ ጊዜ መጽሐፍ ቅዱስ እንደህር ገይረዮ ንዓይ መከላኸልየ ቀጥረይ መጽሐፍ ቅዱስ እዩ ተረዲኩም ከም ሲኣነ ዘለኒ ከም ውልቀ ሰብ ዘለኒ መርገጥ እውን ከይድ ቀይዲ ዝገብረለይ መጽሐፍ ቅዱስ እዩ ምክንያቱ ኣነ መንፈሳዊ መምህሬ መንፈሳዊ ኣገልጋሊ ስለዝኾንኩ ማለት እዩ ስለዚህ በዛ ነዚ ሕጂ ዝቐረበ ሕቶ ብከምዚ መገዲ እየ ከምልሾ ዝፈተንኩ ማለት እዩ Thank you, Pastor Renata. Thank you. Mo kalay hito sudadalna hayla man arimo. Okay. Abriga dalo kaydina allo khubal nahra la wanka. مايك نعها الله قبل هو سمعك الله انا سمع الله انا سمعني الله انا قلتنا انا عايز اسمع الله مع الله هو تسمع الله قلتنا تسمع الله انا سمع الله انا عايز تسمعني الله نحاتاي كسمع الله الله هو الله قلتنا جن الانسان اوكي قلتنا الانسان كنت سبات ابريكا له حتتي هلو حجي سمع الله قلتنا انا لا هنا في بولين تحت خير اسني حوز غرمكات حيل بن زيتلكو اوكي قلتي مقال حكي قبل الكا ستايجر كاين الكابدين كاين سوري بقى مو نيجنتي كله دبلكم ما سمعنانا كله تحطون ملس سمعنانا افاني حيل بن زيتلكو في كاندسي انا غيح بن عقا قد سمعنا غيح بك حجي سمع كان ما سال غيح يا ابو ام سو سوري كل سنه يحوات قال اتيلنا لكم تسمعنايو كل جزيتا يقريتا عباي يقريتا انا حتت نيلو معلتي قرب مدلاو نحنا دي ولا انتاي نحنا تاشمو غيرنا نيرنا كمز فور جرانتد وسيدنايو يا تيو ابل جنتي نيرنا ግን ኣብቲ መጨረሻ ሰዓት ተርአናዮ ግን ኣይ ኣቱኒ ኮይኑ ጸኒሑ ያው ፈቲኖም ካ ወላ ሓድነትና ወላ ጎብለል እውን ክሕግዝዎ ብጣዕሚ ፈቲኖም ግን ኣይተኻእለና መጨረሻ ተስፋ ምስ ቆረጽና ኢና በዘይ ኣምጺናዮ ካብ ኩሉ ዝተርፍሲ ንእሽተይ ነገር ምርካቡን ንእሽተይ ኣይኮነን ኢልና ሓሲብና ሶ ሙሉእ ዘይምዃኑት ፕሮግራም ይቕሬታና ሓትት እንደገና ደጊምና ክነምጽኦ ኢና ኣብቲ ሰማዕናዮ ዲስካስ ክንገብር ንኽእል ኢና ንዕኡ ዝያዳ ክንማያጠሉ ንኽእል ኢና ንዕኡ እውን ካልእ መዓልቲ ክመጽእ ከሎ እቲ ዘሎ ኮመንት ብምሉእ ክሕልፈሉ እያ ኣነ ብወገነይ ዝንዝን እዮም ድብሉካ ደለዉ በዚ ተዳለዉ ክብሎም እንትኽእል ኣብኡ ክንዘራረብ ንኽእል ኢና ግን ክመጸና ይሱ ኣብ ዝኾነ መዓልቲ ቁሩብ ይንዓና እንደገና ተመሊሹ ሕቶታትና ክሰምዕ መልሲ ከዓ እሱ ብዓቕሙ ክምልሶ ዝኽእል ከዓ ክምልስ ቴንክ ዩ ይቐኒየለይ ثانك يو قلتنا قريتاون كلهم تخاطرتنا خنبل ابقى صالي اي هوب مسانا حاليو نتي حزب كقربو زقال حتو دور ملس خركب انتم ابريغاز نوركم يتحازولنا نتي نحطو لكم تقربكم حاوس رؤيتو غيركم تقربو نتاريغا زلا حنكسنا نخلنا اسكي ابريغاز لهم تقيا حنا لادو غزا